Xirîstiyanên Herêma Bakur Rojhilatê Sûriyeyê li dijî êrîşa Dêra Mar Îlyasê li bajarê Qamişlo meşek girseyî li dar xistin. Girseya meşê ji çerxereya şehîdên komkujiya Sefoyê dest pê kir û li ber Dêra Merîm El Ezra veguherî mîtîngê. Beşdaran xemgîniya xwe anîn ziman û hevgirtina xwe bi malbatên qurbaniyan re nîşan dan. Her wiha diyar kirin Sûriye bi pirrengiya xwe dewlemend e. Lewma tu êrîş nikare îrade û yekîtiya pêkhateyên Sûriyeyê têk bibe. الذين قضوا في تفجير إرهابي داخل الكنيسة وأثناء الصلاة، كما ندين بكل الأوصاف هذا العمل الإرهابي الجبان والذي يأتي في ظل توترات واحتقان كبير يعيشه شعبنا المسيحي في الداخل وفي عموم سوريا، وفي ظل استمرار حالات القتل والخطف والابتزاز ضده في حالات تسمى فردية، ولكنها وعندما لا يكون هناك متابعة أو محاسبة من الحكومة فهي ليست فردية. نحن في اعتصامنا هنا نؤكد على أهمية القضاء على الإرهاب والإرهابيين، هذا الجسم الغريب على السوريين، كما نؤكد بأن مثل هذه الأعمال لن تضعفنا ولن ترهبنا، بل ستزيد من إيماننا وتمسكنا بوطننا هذا الوطن.